ئامېرىكا كەسپىي ۋاسكېتبول بىرلەشمىسى NBA چولپىنى ئەنەس كانتېر ۋاشىنگتوندا ئۇيغۇرلار بىلەن بىر سەپتە نامايىشقا قاتناشتى. ئەنەس كانتېر يۈزلىگەن ئۇيغۇر، تىبەت ۋە خوڭكوڭلۇق پائالىيەتچىلەرنىڭ ھەمكارلىقىدا ئامېرىكا دۆلەت مەجلىسى بىناسى ئالدىدا يىغىلىش ئۆتكۈزۈپ، خىتاينى ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنى توختىتىشقا، ئامېرىكا دۆلەت مەجلىسىنى بولسا ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنى ماقۇللاشقا چاقىردى. ئۇ ئامېرىكا دائىرىلىرىنى ئەمەلىي ھەرىكەت قوللىنىشقا چاقىردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن ئامېرىكا ئىستىخبارات ئورگانلىرى تەرىپىدىن ئېلان قىلىنغان ۋە خىتاي ۋىرۇسىنىڭ تەجرىبىخانىدىن ئېقىپ كەتكەن بولۇشى مۇمكىنلىقىنى ئوتتۇرىغا قويۇلغان دوكلاتىنى ئىشەنچلىك ۋە ئىلمىي ئەمەس دەپ ئىنكار قىلدى. ئامېرىكا ئىستىخبارات ئورگانلىرىنىڭ شەنبە كۈنى ئېلان قىلغان يېڭىلانغان دوكلاتىدا خىتاي ۋىرۇسىنىڭ تەجرىبىخانىدىن ئېقىپ چىقىپ، ئىنسانلارغا يۇقۇملىنىشىغا باشلىغان بولۇشى مۇمكىنلىقىنى ئوتتۇرىغا قويۇلغان. لېكىن دوكلاتتا بۇ مەسىلىدىكى ئېنىق ھەقىقەتنى ئېنىق بېكىتكىلى بولمايدىغانلىقىنى تەكىتلەنگەن. خىتاينىڭ غەربىي شىمالىدىكى نىڭشيا خۇيزۇ ئاپتونوم رايونى خىتاي ۋىرۇسىنىڭ تارقىلىشىنى چەكلەش ئۈچۈن تاقالغان مەكتەپلەرنىڭ دائىرىسىنى كېڭەيتتى. رايونلۇق مائارىپ تارماقلىرىنىڭ بىلدۈرۈشىچە، ئۆلكە مەركىزى يىنچۈەن بىلەن بىرگە شىزۈيشەن، ۋۇجۇڭ ۋە جۇڭۋېي قاتارلىق شەھەرلەردىكى يەسلىلەر، باشلانغۇچ ۋە ئوتتۇرا مەكتەپلەر، كەسپىي مەكتەپلەر ۋە مەكتەپ سىرتىدىكى مائارىپ مەركەزلىرىگە يۈزتۇرانە ئوقۇشنى توختىتىپ، تورغا كۆچۈش ھەققىدە بۇيرۇق چۈشۈرۈلگەن. ئالبانىيە باش مىنىستىرى ئەدى راما بۈيۈك ئالبانىيەنىڭ مۇمكىنلىقىنى بىلدۈردى. ئالبانىيە باش مىنىستىرى راما ئەگەر ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بولمىسا، كوسوۋو بىلەن ئالبانىيەنىڭ بىرلىشىش مۇمكىنلىقىنىڭ تېخىمۇ يۇقىرى بولىدىغانلىقىنى ئېيتتى. ئالبانىيە باش مىنىستىرى راما گېرمانىيە تاراتقۇلىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، ياۋروپا ئىتتىپاقىنىڭ غەربىي بالقان سىياسىتى توغرىسىدىكى سوئاللارغا جاۋاب بەردى. بلومبېرگ توپلىغان سانلىق مەلۇماتقا قارىغاندا، ۋەيران بولۇش گىردابىغا بېرىپ قالغان قەرزلىرىنى تۆلەشتە قىينىلىۋاتقان خىتاي شىركەتلىرىنىڭ نويابىردا يەرلىك پۇل ۋە دوللار قەرزى 2 مىليارد دوللاردىن ئېشىپ كەتكەن. ئامېرىكىدىكى ئەڭ چوڭ ئاۋىئاتسىيە شىركەتلىرىنىڭ بىرى بولغان ئامېرىكا ئاۋىئاتسىيە شىركىتى ھاۋا رايىنىڭ ناچارلىقى ۋە خىزمەتچىلەرنىڭ كەمچىلىكى سەۋەبىدىن جۈمە كۈنىدىن باشلاپ تەخمىنەن 2000 نۆۋەتچى ئايروپىلاننى ئەمەلدىن قالدۇرغانلىقىنى ئېلان قىلدى. دۇنيا رەھبەرلىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىلىمات باشلىقلار يىغىنىغا قاتنىشىپ، كىلىمات ئۆزگىرىشىنىڭ ئەڭ ناچار تەسىرىنى ئازايتىشنىڭ يوللىرى ئۈستىدە ئىزدىنىش ئۈچۈن شوتلاندىيەنىڭ گلاسگو شەھىرىدە جەم بولدى.